يوم ترونها تذهل كل مرضعة عما أرضعت وتضع كل ذات حمل حملها وترى الناس سكارى وما هم بسكارى ولكن عذاب الله شديد۔ ہما روچا کہ تو گندئے کہ بیہال کنت شیر میچینوکیں مات وتی شیر میچینتگیں چکا و دور دنت ہر لاپ پریں مات وتی لاپئے چکا۔ و تو گندئے مردماں نشہ ءِ حالتا، حالانکہ حقیقتا آ نشہ نہ آں، بلے اللہ ءِ عذاب سک انت۔ اے زلزلہ کہ قرآن پاک ءِ تہا اشی بابتا اتکگ، اشی بابتا مفسرانی دو قول انت۔ گیشتریں مفسر ہمے نیمگا انت کہ اے قیامتا چہ پیش ءِ حالیں کہ دنیا ءِ تہا کئے۔ و لہتے گوشیت کہ ادا قیامت ءِ روچ مراد انت کہ ہما روچا مردم چہ قبراں در کایاں و محشر ءِ میدانا مچ باں۔ چہ آئی ءِ سکی و ترسناکیاں مردم سک ترس ءِ تہا بنت و اے حالت آیانی سرا کئے۔ و اے بارہا لہتے حدیث ہم ہست۔ واجہ صلی اللہ علیہ وسلم ءَ فرمان کت کہ قیامت ءِ روچا اللہ پاک آدم علیہ السلام ءَ گوشیت کہ اے آدم، آدم علیہ السلام گوشیت کہ من حاضراں۔ یک اعلان کنوکے اعلان کنت کہ اللہ پاک ترا حکم دنت کہ چہ وتی اولاداں 1000 ءِ تہا 999 دوزہ ءِ واسطہ در بکن۔ چہ اے ہبر ءِ اشکنگا لاپ پریں جنین وتی لاپ ءِ چکا دور دینت و کسانیں چک پیر بنت و مردم نشہ ءِ حالتا بنت، حالانکہ آ نشہ نہ آں، بلے اللہ پاک ءِ عذاب سک سک انت۔ گڑا اے ہبر صحابیانی سرا سک گران گوست و آیانی شکل بدل بیتاں۔ گڑا واجہ صلی اللہ علیہ وسلم ءَ درائینت کہ 999 چہ یاجوج و ماجوج ءَ بنت و چہ شما یکے بی۔ و شما مردمانی تہا انچو بیت کہ اسپیتیں رنگ ءِ گوک ءِ کشا لہتے سیاہیں مید بی یا سیاہیں گوک ءِ کشا لہتے اسپیتیں مید بی۔ من امید کناں کہ بہشت ءِ چارگ شما امت محمد بئے۔ صحابیاں گوشت کہ ما تکبیر گوشت۔ پدا واجہ صلی اللہ علیہ وسلم ءَ درائینت کہ سے یک شما بئے۔ پدا ما تکبیر گوشت۔ پدا واجہ صلی اللہ علیہ وسلم ءَ گوشت کہ بہشت ءِ نیم شما بئے۔ صحیح البخاری، کتاب التفسیر، تفسیر سورۃ الحج۔ امام ابن جریر ءَ ہمے دومی قول گچین کتگ کہ اے زلزلہ و اے کیفیت کہ اے آیت ءِ تہا بیان انت، اے قیامت ءَ ظاہر بی۔ تفسیر طبری، والعلم عند اللہ۔